أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نور الله. आशिकान रसूल मुतवज्जे हों, अल्लाह की रज़ा के लिए गुफ्तगू और काम काज रोक कर अज़ान का जवाब दें और ढेरों नेकियां कमाएं। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह, अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह। हय्य अलस्सलाह, हय्य अलस्सलाह, حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نور الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وأصل مقام محمد الذي وأنت وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد.